تاں ساݙے کیتے خوشی دی ڳالھ ہے کہ انہاں دے فرزند میرے استاد زادہ سئیں عمران شاکر صاحب، عمران شاکر مہروی صاحب، او ایں محفل تشریف فرما ہن۔ میں انہاں کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آون اور ساکوں شعر سݨاون۔ سئیں عمران شاکر مہروی صاحب۔ سارے دوستیں کوں میرا سلام تھیوے۔ دوستو، میں کیونکہ میزبان ہاں، میرا وسیب ہے، میرا گھر ہے، تاں میں دور توں آئے ہوئے اپݨے مہمان شعراء کرام دا دلی طور تے مشکور ہاں کہ انہیں ساکوں عزت بخشی ہے، اتھاں تشریف گھن آئن۔ اور ہک قطعہ سماعت فرماؤ کہ نہ ݙو دی ڳالھ تھئی ہوسی، نہ ݙو دی ڳالھ تھئی ہوسی، نہ 10 دی ڳالھ تھئی ہوسی۔ نہ ݙو دی ڳالھ تھئی ہوسی، نہ 10 دی ڳالھ تھئی ہوسی۔ نہ کہیں دے نال ازل دے وچ خدا دی ڳالھ تھئی ہوسی۔ اے لفظ کربلا بعد اچ لکھیا لوح تے ڳیا ہوسی۔ پہلے عرش معلیٰ تے وفا دی ڳالھ تھئی ہوسی۔ واہ واہ واہ۔ پہلے عرش معلیٰ تے وفا دی ڳالھ تھئی ہوسی۔ اور اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ ریل گݙی دی پٹڑی وانگوں ساݙا میل اے مشکل۔ توڑے ݙوہیں رلے ہیں پر کلہے کلہے پئے ہیں۔ اور اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نئیں۔ اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نئیں۔ اوندی یاد دا سجھ اے نال ساݙے، سجھ ہوندیں ݙیوے ٻلدے نئیں۔ او چھوڑ ڳئے اوندے بعد ساݙے، ݙینہہ محشر ہن پر ڈھلدے نئیں۔ اوندی یاد عمران سنبھال کے رکھ، جیڑھے ویندے ہن او ولدے نئیں۔ اوندی یاد عمران سنبھال کے رکھ، جیڑھے ویندے ہن او ولدے نئیں۔ اور کیا لیکھ ہن میݙی قسمت دے، اوہو تھی ڳئے جو کجھ ہووݨا ہا۔ کیا لیکھ ہن میݙی قسمت دے، اوہو تھی ڳئے جو کجھ ہووݨا ہا۔ تیکوں خوشیاں ڈھیر نصیب تھیاں، میں اڄ وی غم اچ پووݨا ہا۔ میں روندیں اکھیاں لال کیتیاں، منہ دھووݨا یا نہ دھووݨا ہا۔ ایویں قسمت ہئی عمران میݙی، تیں کھلݨا ہا میں رووݨا ہا۔ ایویں قسمت ہئی عمران میݙی، تیں کھلݨا ہا میں رووݨا ہا۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ تھوڑا جیویں تساں وی نال تھیندے ہو۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ میݙے بوچھݨ کوں سئے ٻارے ہن، ہک ہک ݙکھلائے او نئیں ٻولیا۔ اوندے ٻول سݨݨ کوں کن میݙے، بھانویں سکدے ڳئے او نئیں ٻولیا۔ اوندے ٻول سݨݨ کوں کن میݙے، بھانویں سکدے ڳئے او نئیں ٻولیا۔ عمران توڑے میں چیخدی رہی، دل چیر ݙکھائے او نئیں ٻولیا۔ ساݙا دل آہدے دل ساݙے دے، ہر ہک ارمان دا واقف تھی۔ ساݙا دل آہدے دل ساݙے دے، ہر ہک ارمان دا واقف تھی۔ اساں رل ڳئے ہیں نقصان تھئے، تھئے ہوئے نقصان دا واقف تھی۔ اساں رل ڳئے ہیں نقصان تھئے، تھئے ہوئے نقصان دا واقف تھی۔ تیݙے در تے آئے ہیں پئے رہسوں، در آئے مہمان دا واقف تھی۔ نہ ڄاݨے بھانویں جڳ سارا، ہک توں عمران دا واقف تھی۔ اور تیݙی مونجھ توں پاڳل ایں تھئیاں، ہر روز سراݨے پس ویندن۔ واہ واہ۔ تیݙی مونجھ توں پاڳل ایں تھئیاں، ہر روز سراݨے پس ویندن۔ ہر گھلدی ہیل توں پہلے کیوں ہاں سینے دے وچ ہس ویندن۔ جیڑھے جان توں گھولے تھیندے ہن، وقت آوݨ تے سب رس ویندن۔ کوئی مونجھ توں مر عمران ویندن، کوئی پیار پریت اچ کس ویندن۔